ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك دىۋان باشلىقى ۋە پۈتۈن، بارلىق قىممەتلىك قېرىنداشلار. مەن چىش دوختۇرى ئابدۇكېرىم بۇغرا ئىسمىم. ئەركىنكام سەۋىيەنى بەك يۇقىرى قىلىۋەتتى، بۇ قانداق سۇنارمىز بۇ سۇنۇمنى؟ مەن مەملىكەتتە، بۇ ئېغىز بوشلۇقى بۆلۈمىنى پۈتتۈرگەندىن كېيىن، 2013-يىلى گازى ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئورتودونتى كەسپىدە، يەنى بۇ ئەگرى چىشلارنى تۈزەش كەسپىدە، دوكتورامنى تاماملىدىم. ھەم ھازىر، ئۆزۈمنىڭ شەخسىي كلىنىكىدا ئىشلەۋاتىمەن. ھەم بۈگۈن سىلەرگە، ھەممىمىزگە ئاممىباب بولغان كۈنلۈك تۇرمۇشىمىزدا ناھايىتى كۆپ ئۇچرايدىغان ئېغىزدىكى، بەزى كېسەللىكلەر، چىشتىكى چىرىك ۋە چىش مىلىكىدىكى بەزى كېسەللىكلەر، ئۇنىڭدىن كېيىن بۇ ئورتودونتىك بۇزۇقلۇقلار، يەنى بۇ چىشتىكى ئەگرى-بۈگرى، دۈزەنسىزلىك ۋە ئۇنىڭكى قانداق كېلىپ چىقىشى، قانداق داۋالاش كېرەكلىكى توغرىسىدا ئازراق مەلۇمات بەرمەكچى. ھەممىمىز بىلىمىز، چىش ۋە چىش مىلىك كېسەللىكلىرى ۋەتىنىمىزدە، شۇنداقلا پۈتۈن دۇنيادا ئەڭ مۇھىم ئورۇندا تۇرغان ساغلىق مەسىلىلىرىنىڭ بىرى بولۇپ كېلىۋاتىدۇ. لېكىن بۇ مەسىلە بىز ھەممىمىز بىلىمىز، ھاياتىمىزنى بىۋاسىتە تەھدىت قىلمىغانلىقى ئۈچۈن، بىز يېتەرلىك ئەھمىيەت بېرەلمەيۋاتىمىز. لېكىن مۇنداق داڭلىق ئىنسانلارنى چىشسىز كۆرگەن ۋاقتىمىزدا بەلكى تېخىمۇ ئەھمىيەت بېرىشىمىز مۇمكىن. ئېغىز بوشلۇق ساغلاملىقى نېمە ئۈچۈن شۇنچىلىك مۇھىم؟ پۈتۈن يېمەك-ئىچمەك تەبىئىيكى ئېغىزىمىزدىن كىرىدۇ ۋە ھەزىم قىلىش سىستېمىمىزغا يېتىپ بارىدۇ. ئەگەر چىشلىرىمىز ساغلام بولسا، بەدىنىمىزگە باكتېرىيەلەر كېلەلمەيدۇ ۋە ئېغىز بوشلۇقىمىز ساغلام بولسا، چىشلىرىمىز چۈرۈمەيدۇ. ئېغىز بوشلۇقىدا ئەڭ كۆپ كۆرۈلىدىغان ئىككى خىل كېسەللىك، بىرى چىشتىكى بۇ چىرىش، يەنە بىرسى چىش مىلىكىدىكى، چىش مىلىكى كېسەللىكلىرى دېگەن بۇ چىشنىڭ گۆشىدىكى مەيدانغا كەلگەن بۇ كېسەللىكلەر. بۇ كېسەللىكلەرنى ۋاقتىدا ئالدىنى ئالمىساق ۋە داۋالىمىساق، بۇ رەسىمدە كۆرگىنىمىزگە ئوخشاش. ئوي. مۇشۇنداق چىشنىڭكى كايىپىغا ۋە مۇشۇنداق چىشسىز قالىدىغان كېسەللىكلەرگە ئېلىپ بارىدۇ. ئېغىز بوشلۇقى ساغلاملىقى بەدىنىمىزدىكى باشقا ئورگانلارنىڭ ساغلاملىقىغا تەسىر كۆرسىتىدۇ. بۇ چىش چۈرۈش، چىش مىلىكى كېسەللىكلىرى، يەنى چىش ئەتراپى كېسەللىكلىرى، بۇرۇن بوشلۇقى ياللۇغى، نەپەس يوللىرى كېسەللىكلىرى، ھەزىم قىلىش يوللىرى كېسەللىكلىرى، ئېغىز بوشلۇقى ئاسراشنىڭ يېتەرسىز بولۇشى قاتارلىق ئېغىز بولۇشى ۋە ئېغىز پۇراشنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بۇنداق ئېغىز پۇراش ئاممىۋى مۇناسىۋەتلەرگىمۇ ناھايىتى چوڭ تەسىر كۆرسىتىدۇ. بۇنىڭدىن باشقا بەزى مېتابولىزم كېسەللىكلەر، ئېغىزىمىزدىمۇ ئالاھىدە باشقا ھەر خىل پۇراقلارغا يول ئاچىدۇ. ئۇنداق بولسا چىش نېمە ئۈچۈن چىرىپ كېتىدۇ؟ ئېغىز بوشلۇقى بىز ھەممىمىز بىلىمىز، بىر باكتېرىيەلىك بىر مۇھىت. يېمەك-ئىچمەكلەرنىڭكى كۆپ قىسمىدا كاربوھىدراتلار بار. ئېغىزىمىزدىكى بۇ باكتېرىيەلەر يېمەك-ئىچمەكتە قالدۇقلىرىدىن پايدىلىنىپ كىسلاتا ئىشلەپ چىقىرىدۇ ۋە بۇ كىسلاتا ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ چىشلىرىمىزنى چىرىتىدۇ. يەنى چىشىمىزنىڭكى چىرىپ كېتىشىنىڭكى ئاساسلىق سەۋەبى كاربوھىدرات، باكتېرىيە ۋە ۋاقىت ۋە چىشلىرىمىزنىڭكى چۈرۈپ كېتىشىگە يول ئاچىدىكەن. ئۇنداقتا بىز چىرىشنى كەلتۈرۈپ چىقىرىدىغان باكتېرىيە بىلەن مۇداھالە قىلالمايمىز. يەنى بۇنىڭكى بىر ۋاكسىنىسى ياكى بىر ئانتىبىيوتىكى بولمىغانلىقى ئۈچۈن، داۋاملىق تاماق يېمەيمۇ تۇرالمايمىز ۋە ۋاقىتنى توختىتىپمۇ قالالمايمىز. ئۇنداق بولسا چىشىمىزنىڭ چىرىپ كەتمەسلىكى ئۈچۈن باكتېرىيەلەرنىڭ كىسلاتا ئىشلەپ چىقىرىشىنى چوقۇم ئالدىنى ئېلىشىمىز لازىم. بۇنىڭمۇ تەك يولى ئېغىزىمىزدا يېمەكنىڭ قالدۇقلىرىنى قويۇپ قويماي پاكىز تازىلاش ۋە بۇ تازىلاشنىڭمۇ بىردىنبىر ئۇسۇلى چىشىمىزنى ناھايىتى ياخشى تازىلاش، چوتكىلاش. ئۇنداق بولسا چىشىمىزنى قانداق چوتكىلايمىز؟ چىش چوتكىلىغاندا، نوقۇتچىلىك، يەنى بۇ فىلىملەر، رېكلامىلاردا كۆرسىتىلگەنگە ئوخشاش چىش چوتكىمىزنىڭ ھەممىسىگە باشتىن ئاخىرغىچە قويۇشىمىزنىڭ ھاجىتى يوق. ئۇلار جىقراق ئىشلىتىپ، جىقراق چىش ماجۇنى ئالسۇن دەپ ئاشۇنداق قىلىدۇ. يەنى چىشىمىزنى چوتكىلىغان ۋاقىتتا، يۇقىرىدىن پەسكە، ئوڭدىن سولغا، سولدىن ئوڭغا، ئىچىدىن سىرتىغا، ھەممە تەرىپىنى ناھايىتى ياخشى چوتكىلىشىمىز لازىم. ۋە چوتكىلىغان چاغدىمۇ يەڭگىل، يېنىك كۈچلەر بىلەن چوتكىلاش ۋە ھەر 3 ئايدا بىر، رەسىمدە كۆرگىنىمىزگە ئوخشاش بىر 3 ئاي، 4 ئاي ئىشلەتكەندىن كېيىن چىش چوتكىمىزمۇ ناھايىتى بۇزۇلۇپ كېتىدۇ. ئۇنى ئالماشتۇرۇپ تۇرۇش لازىم. ۋە ئۇنىڭدىن باشقا، چىشىمىزنى چوتكىلىغاندىن كېيىن چىش يىپى، يىپ بىلەن چىشىمىزنىڭكى ئارىلىقلىرىدا چوتكىلىغان چاغدا چىقمايدىغان يېمەكنىڭ قالدۇقلىرىنى چىش يىپى بىلەن ياخشى تازىلىشىمىز لازىم. ۋە ئۇنىڭدىن باشقا بولۇپمۇ ئېغىزىمىزدا ئىمپلانتقا ئوخشاش ھەر خىل كۆۋرۈك چىشلار دېگەن ياسىغان چىشلىرىمىز بار. بۇنداق ئىنسانلىرىمىز چوقۇم بۇ ئارا يۈز، يەنى بۇ ئىنچىكە چوتكىلارنى ۋە تىلىمىزنىمۇ تىل چوتكىلايدىغان بۇ چوتكىلار بىلەن چوتكىلاپ تۇرۇشىمىز لازىم. ئەمدى بۇ چىش چىرىشنىڭ ئىلگىرىلىشى، بىز كۆرگىنىمىزگە ئوخشاش، بۇ چىشىمىزنىڭكى ئەڭ ئۈستىدىكى بۇ ئاق قىسمى ۋۇجۇدىمىزدىكى ئەڭ قاتتىق سۆڭەك ھېسابلىنىدۇ. بۇ ئىنسان ۋۇجۇدىدىكى ئەڭ قاتتىق بىر جىسىم. ئەمما شۇنىڭدا پەيدا بولغان كىچىككىنە بىر قارا، ئەگەر ۋاقتىدا داۋالىمىساق، مۇشۇنىڭغا ئوخشاش، ئۇنىڭدىن كېيىن بۇ ئاقتىن سېرىق دېنتىن دېگەن ئۇ بۆلگۈگە كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئاستىدىكى نېرۋلارنىڭكى قان ئايلىنىش بولغان بۇ پۇلپا دېگەن يەرگە، ئۇ يەرگە كەلگەندىن كېيىن ئاغرىشقا باشلايدۇ. بىز كۆپىنچە ئەھۋال ئاستىدا شۇ چىشىمىز ئاغرىغاندىن كېيىن چىش دوختۇرىغا بارىمىز. بۇ ۋاقىتتا ئاللىبۇرۇن چىشىمىزنىڭكى ئەتراپىدىكى بۇ ھەممىسى بۇنداق ئىلتىھابلىنىپ، ھەتتا چىشنىڭكى ئەتراپىدىكى سۆڭەكلەرگىچە يامراپ، بۇ چىشىمىزنىڭكى بۇنىڭغا ئوخشاش كايىپىغا يول ئاچىدۇ. يەنە بىرسى، بىز ناھايىتى كۆپ ئۇچرايدىغان چىش مىلىكى كېسەللىكلىرى. بۇ چىش مىلىكى كېسەللىكلىرىنىڭكى ئەڭ ئاساسلىق سەۋەبى، بۇ رەسىمدە كۆرگەنگە ئوخشاش، بۇ چىش تاشلىرى دېگەن، ئەمەلىيەتتە بۇ تاش ئەمەس. بىزنىڭكى ئېغىزىمىزدىن ئاجرىتىپ چىقارغان بۇ شۆلگەيلەر بىلەن بىز ياخشى تازىلانمىغان چىشنىڭكى ئەتراپىدا قاپقالغان يېمەكنىڭ قالدۇقلىرى بىرلىشىپ، ئاغزىمىزدىكى باكتېرىيەلەر بىلەن بىللە قوشۇلۇپ، مۇشۇنداق كالتسىيلىشىپ، بۇنىڭغا ئوخشاش تاش دېگەن بۇ جىسىمنى پەيدا قىلىدۇ. ۋە بۇنى بۇ داۋاملىق بىز تازىلاپ تۇرمىساق، ئاستىدىكى رەسىمگە ئوخشاش چىش مىلىكلىرىمىزنىڭكى كەينىگە چېكىلىپ كېتىشى ۋە تېخىمۇ ئىلگىرىلەر ۋاقىتتا چىشىمىزنىڭكى يوق بولۇشىغا يول ئاچىدۇ. چىش مىلىكى ساغلاملىقىغا يېتەرلىك ئەھمىيەت بەرمىگەندە، چىش مىلىكى ياللۇغىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ، يەنى گىڭگىۋىتىس دەيمىز بىز بۇنى. بۇ رەسىمدە كۆرگەنگە ئوخشاش، يۇقىرىدىن باشلاپ ئاشاغ، پەسكىچە بۇ ئوقۇر سۆڭىكىنىڭكى تۆۋەنلەپ كېتىشى ۋە چىشنى تۇتۇپ تۇرغان بۇ سۆڭەك تۆۋەنلەپ كەتكەندىن كېيىن، چىشنىڭكى ئاستا-ئاستا بوشىشىپ يوقىلىشىغا يول ئاچىدۇ. بۇ چىش مىلىكىنىڭكى ياللۇغلىنىشى، ئىبايتىن بىز دېگەنگە ئوخشاش، ناھايىتى ياخشى چوتكىلىماسلىق ۋە خاتا ھالدا داۋاملىق چىش كوچىلىغۇچ ئىشلىتىش، C ۋىتامىنىنىڭ ئەكسىك بولۇشى، ئۇچلۇق ھەم قاتتىق جىسىملار بىلەن چىش كولاش، بەزىدە بىز پراتىك ئەقىلگە، زاكاغا ساھىب تۈرك مىللىتى ئۆزەللىكلە مۇشۇنداق بەزى نەرسىلەرنى چىشىمىز بىلەن ئېچىش قاتارلىقلارمۇ چىش مىلىك كېسەللىكلىرىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئۇنىڭدىن باشقا، ھازىر پۈتۈن دۇنيادا ناھايىتى ئېغىر تاماكا، بۇ ئېغىز بوشلۇق كېسەللىكلىرىگە ناھايىتى چوڭ تەسىر كۆرسىتىدىغان بىر ئىللەت ھېسابلىنىدۇ. بۇ تاماكا ۋە تاماكا ئىسى ئېغىز بوشلۇقى ساغلاملىقى ئۈچۈن تولىمۇ زىيانلىق. بۇ زىيانلىقلارنى تۆۋەندىكىدەك بىر قانچە تۈرگە بۆلۈشكە بولىدۇ. تاماقتا قىزىرغانلىق ياللۇغى پەيدا بولۇشى، چىش مىلىك ياللۇغىنىڭ پەيدا بولۇشىنى ئىلگىرى سۈرۈشى، ئېغىر دەرىجىدە ئېغىز پۇراشنى كەلتۈرۈپ چىقىرىشى، قارا قىللىق تىل كۆرۈنۈمى، ئېغىز بوشلۇقى توقۇلمىسىدا كېسەللىك پەيدا قىلىشى ۋە بەزى ھەتتا ئېغىز بوشلۇقىدا پەيدا بولىدىغان راك، يەنى كانسېر دېگىنىمىز بۇ كېسەللىكنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. مەسىلەن، بۇ رەسىمدە كۆرگىنىمىز بىر ئېغىر دەرىجىدە تاماكا چېكىشتىن كەلتۈرۈپ چىقارغان مۇشۇنداق بىر چىشلارنىڭكى رەسىمى. ئۇزۇن ۋاقىت چىش ۋە ئېغىز تازىلىقىغا ئەھمىيەت بەرمىگەندە، چىشىمىزنى ئاسرىمىغان بىر بىماردا ئېغىر دەرىجىدە چىش مىلىكى ياللۇغى ۋە چىش تېشى مەۋجۇت بولىدۇ. بۇدا چىش ئوقۇر سۆڭەكلىرىدە ئېرىش، چىش مىلىكىدە چېكىنىش ۋە چىشتا بوشىشىش ۋە كېيىن بۇ بۇ چىشلىرىنىڭكى يوق بولۇشىغا قەدەر. ئاسىل قىلىدىغان كەسپىم ئورتودونتىكس، يەنى ئىنگلىزچىدىكى ئورتودونتىكس، تۈركچىدە بىز ئورتودونتى دەيمىز. ھازىرغىچە بىزنىڭكى ئۇيغۇر تىلىمىزدا بۇنىڭكى بىر قارشىلىقى يوق. بىز ئەگرى چىشلارنى تۈزەش دەپ ئالدۇق، ئەمما بۇ، يەنى بۇ ئورتودونتىنىڭكى تازا مۇۋاپىق بىر ئاچىقلىمىسى ئەمەس. بۇ ئورتودونتىكس ئەسلىدە لاتىنچە ئورتوس، يەنى بىر دۈز، يەنى تۈز مەنىسىگە كەلگەن ئورتوس كەلىمىسى بىلەن دونتو، يەنى دىش، چىش ئانلىمىغا كەلگەن بۇ ئىككى كەلىمىدىن تۈزۈلگەن. ئېغىز بوشلۇقىدىكى غەيرىيلىكنى تۈزەش بولسا چىش دوختۇرلۇقىدىكى بىر مۇتەخەسسىسلىك ئالانى. بۇ مۇتەخەسسىسلىكتە چىشنىڭكى چىش ئوقۇرىدىكى ئورنى، چىش ئوقۇرىنىڭكى، يەنى ئاستىن، ئۈستۈن، تامغاقنىڭ بىر-بىرى بىلەن مۇناسىۋىتى ۋە يۈزدىكى مۇناسىۋەتلەرنى تەتقىق قىلىدىغان بىر ئالا. خەلق تىلىدا سىم بىلەن داۋالاش ياكى تۈركچىدە تەل تېداۋىسى دەيدۇ. شۇنداق دەپمۇ ئاتىلىدۇ. ھەم بۇ چىشتا كۆرۈلىدىغان غەيرىيلىكلەرگە قارايدىغان بولساق، نۇرغۇن مۇشۇنداق ئەگرى-بۈگرى چىشلارنى كۆرەلەيمىز. بۇنى تۈزلەشنىڭ بىردىنبىر ئۇسۇلى، يەنى چىشقا باشقا ھەرقانداق بىر دەخلى يەتكۈزمەي، باشقا ياپاي، يەنى ئىنسانلارنىڭ قولى بىلەن ياسايدىغان باشقا چىشلارنى سالماي تۇرۇپ تۈزەشنىڭ بىردىنبىر ئۇسۇلى سىم تاقاپ، بۇلارنى ئورنىغا ئورۇنلاشتۇرۇش. ئىككىنچىسى، بۇ چىشتا بوشلۇق بولۇپ قېلىش، يەنى بۇ چىشلارنىڭ ئارىلىقىدا، رەسىمدە كۆرگىنىمىزگە ئوخشاش ئارىلىقلار بولۇش. بۇ ئارىلىقلارنى تۈزەشنىڭكى يولى بۇ. ئۈچىنچىسى، يېپىق چىشلىشىش ۋە چوڭقۇر چىشلىشىش. بۇنى بىر ئورتودونتىيە مۇتەخەسسىسىگە بارمىغان ۋاقتىدا ياكى بولمىسا بىر نورمال بىر چىش دوختۇرى سەل دىققەتلىك قارىمىغان ۋاقتىدا، چۈنكى بۇنىڭدا بىزنى راھەتسىز قىلىدىغان ياكى ۋۇجۇدىمىزغا بىر ئاغرىق ۋە بۇنىڭغا ئوخشاش بىر بىزگە بىر شىكايەت ئولۇشتۇرمىغان بولغاچقا، بىز بىلەلمەي قالىمىز. چۈنكى بۇنداق نورمالدا ئۈستىدىكى چىشلار بىلەن ئاستىدىكى چىشلارنىڭكى ئارىسىدىكى مۇناسىۋىتى %30ىنى ئۈستىدىكى چىش ئاستىدىكى چىشنىڭ %30ىنى ئېتىپ تۇرۇشى لازىم. مەسىلەن، تۆپىدىكى بۇ رەسىمدە تامامەن ئاستىدىكى چىشنى كۆرگىلى بولمايدۇ. بۇ ئاستىدىكى رەسىمدىمۇ %70كە يېقىن چىشنى كۆرگىلى بولمايدۇ. بۇنداق بولغان ۋاقتىدا نورمالدا بىزنىڭكى سالامەتلىكىمىزگە تەسىر يەتكۈزمەيدۇ دەپ ئويلايمىز، ئەمما ئۇزۇن ۋاقىت ئىچىدە بۇ يۈزىمىزدىكى ئەكلەم بوغۇملارغا نىسبەتەن ناھايىتى چوڭ يۈك كەلتۈرىدۇ. بۇ ئۇزۇن مەزگىلدە 50، 60، 70 ياشلارغا كەلگەن ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بەزى ئاغرىققا ئوخشاش مۇشۇنداق بېلىرتىلىرى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن تەتۈر چىشلەش. بۇ بەزىدە ئالدىدىكى چىشلاردا بولىدۇ، بەزىدە كەينىدىكى چىشلاردا بولىدۇ. بىز بەزى بىلەلمەي قالىمىز، لېكىن بۇلارنىڭكى چوقۇم داۋالىشىنى قىلىپ، بۇنى تۈزگۈن چىشلەيدىغان ھالەتكە ئەكېلىش لازىم. يەنە بىرسى ئوچۇق چىشلەش، يەنى ئالدىدىكى چىشلار بىر-بىرىنىڭ ئۈستىگە باسماسلىق. ئالتىنچىسى چىشنىڭكى كەم بولۇپ قېلىشى. بۇ كەم بولۇپ قېلىشىدا بىرىنچىسى تۇغۇشتىن، كونجېنىتال دەيمىز. تۇغۇشتىن كام تۇغۇلۇش. يەنە بىرسى تۇغۇشتىن بار، لېكىن بەزى بىر سەۋەبلەر تۈپەيلىدىن كام بولۇپ قېلىش. بۇلارنى، مەسىلەن، بۇ ئاستىدىكى بىر، بۇ ناھايىتى كىچىك بىر قىزىمىز بىزنىڭ كلىنىكىمىزگە كەلگەن ۋاقتىدا ئاكىسى ئورتودونتىك تەل تاقايدىكەن. بۇ ئاكىسىنىڭكى بەزى ئىشلەتكەن بۇ لاستىك بىر نەرسىلەرنى بۇ قىز داۋاملىق چىشىغا سېلىپ ئوينايدىكەن. بۇ چىشنىڭكى، بىز بىلىمىز، تۆپىسى كەڭرى، ئاستى يىلتىزىغا قاراپ ئىنچىكە بولغانلىقى ئۈچۈن، بۇ ئىككى چىشنىڭ ئوتتۇرىسىغا لاستىكنى سالغان ۋاقتىدا، بۇ ئاستىغا قېيىپ كېتىپ، چىشنىڭ مىلىكىنىڭ ئىچىگە كىرىپ كېتىپتۇ-دە. بۇلار ھېس قىلمايدۇ. بىر يىل ئۆتكەندىن كېيىن بۇ ئالدىدىكى ئىككى چىشى مىدىرلاپ قېلىشقا باشلاپ، بىزنىڭ دوختۇرخانىغا كەلگەن ۋاقىتتا بىر نەچچە بۆلۈمنى چۆگىلەپ، بۇلار بۇ سەۋەبىنى تاپالمىغاندىن كېيىن، بىزنىڭ بىر پروفېسسور چوقۇم مۇشۇنداق بىر ئىش بولدى دەپ، بۇ ئىككى چىشىنى تارتىۋەتتۇق. ئامال يوق. ئۇنىڭدىن كېيىن چىشنىڭكى كۆمۈلۈپ قېلىشى. بۇ تۇغۇلۇشتا مۇشۇنداق كۆمۈلۈپ قالغان چىشلارنى يەنە سىم تاقاپ، بۇنى جايىغا كەلتۈرۈش لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ ئورتودونتىك تەداۋى، فۇنكسىيونلۇق داۋالاش، مۇقىم داۋالاش ۋە ئوپېراتسىيە قىلىش ئارقىلىق داۋالاش، بۇ ئۈچ گۇرۇپپىغا بۆلۈپ مۇزاكىرە قىلىش توغرا كېلىدۇ. بۇ فۇنكسىيونلۇق داۋالاش دېگىنىمىز كىچىك بالىلارنىڭكى ئۆسۈپ يېتىلىش جەريانىدا، يەنى بالاغەتكە يەتمىگەن مەزگىلىدە بەزىدە ئاستىن، ئۈستۈن، بۇ تامغاقتىكى بەزى بىر بۇزۇقلۇقلارنى ھەرىكەتلىك جىھازلارنى ئىشلىتىپ تۇرۇپ داۋالايمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ تۈر مەسىلىلەرگە بەزىدە بىز ھەممىمىز بەزىدە دىققەت قىلىپ كېتەلمەيمىز. بالىلىرىمىزنىڭكى چىشى، سۈت چىشى چۈشۈرۈپ كەتكەن ۋاقتىدا بۇنىڭ ئارقىدىن بەرىبىر چىش چىقىدۇ دېگەن كۆز قاراش بار. بۇنىڭ رەسىم كۆرگىنىمىزگە ئوخشاش چىش چىقىدۇ. لېكىن ھەممە چىشنىڭكى چىقىدىغان بىر ۋاقتى بار. 10 ياشىدا چىقىدىغان بىر چىشنى بىز 6 ياشتا، 7 ياشتا تارتقۇزۇۋەتسەك، بۇ رەسىمدە كۆرگەنگە ئوخشاش ئارقىدىكى چىش ئالدىغا قاراپ يۈرۈپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئاستىدىن كېلىدىغان ئانا چىشىمىز بۇ چىقىدىغان يەر قالمىغانلىقى ئۈچۈن، بۇ يەردە چىقالمايدۇ. بۇنداق ۋاقىتلاردا چوقۇم بۇ يەرگە بۇ چىشنىڭكى ئالدىغا قاراپ قىيىپ كەتمەسلىكى ئۈچۈن ناھايىتى ئاددىي بىر نەرسە بىلەن ئۇ يەرنى تۇتۇپ تۇرساق، ئۇ ۋاقىت كەلگەن چاغدا ئۇ چىش ئۆزلۈكىدىن جايىغا چىقالايدۇ. بەزى فۇنكسىيونال جىھازلار، ئېغىز ئىچى جىھازلار، بۇلارنى بەك ئۈستىدە تۇرمايلى. ئۇنىڭدىن كېيىن بۇ غەيرىيلىكنىڭكى سەۋەبلىرىگە چوقۇم قاراش لازىم. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، بارماق ئېمىش، تىلنى ئىتتىرىش دېگەنگە ئوخشاش بەزى كىچىك بالىلار، 5-6 ياشىغا، 7-8 ياشىغىچە بەزىدە ئېمىزىك ئېمىدىغان، بارمىقىنى ئېمىدىغان، تىلىنى بۇنىڭغا ئوخشاش چىقىرىدىغان ئەھۋال ئاستىدا، مۇشۇنىڭغا ئوخشاش، ئاستىدىكى چىشلار بىلەن ئۈستىدىكى چىشلار بىر-بىرىنىڭ ئۈستىگە باسمايدىغان بۇنداق ئەھۋاللارنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. مەسىلەن، بۇمۇ 9 ياشىدىكى بىر قىز بالا. بۇنىڭ ھېكايىسىگە قارىغان ۋاقتىدا، 9 ياشقىچە، ھازىرغىچە بارمىقىنى ئېمىدىغان، شۈمۈرىدىغان بىر قىزدە. ئەمدى بۇنى قىزلار، كىچىك بالىلار بۇ قولنى ئەمگەن ۋاقتىدا تالغا بۇ داماقتا مۇدھىش بىر زەۋق ئالغانلىقى ئۈچۈن، بۇنى تاشلىتىش تەس. يەنى بۇنى ئەممە دېسەكمۇ، بۇ ئىختىيارسىز بىزنىڭكى ئەممە دېگىنىمىزگە قارىماي، ئۇنىڭدىن بىر زەۋق ئالغانلىقى ئۈچۈن ئۇنى تاشلىيالمايدۇ. بۇنداق ئەھۋالدا بىز ناھايىتى ئاددىي بىر نەرسە بىلەن، داماققا بىر سىم بىلەن بىر نەرسە قىلىپ قويغاندىن كېيىن، بۇنى ئەمسىمۇ ئۇ ھۇزۇرنى ئالالمىغاندىن كېيىن، 2 ئاي، 3 ئاي ئىچىدە ئۆزلۈكىدىن ئوتتۇرىدىكى سەۋەب ئوتتۇرىدىن يوقالغاندىن كېيىن ئۆزلۈكىدىن ئوڭشىلىدۇ. جاۋغايلارغا تەسىر كۆرسىتىدىغان غەيرىيلىك بولسا، ئۈستۈن جاۋغاينىڭكى ئالدىدا بولۇپ قېلىشى ياكى ئاستىن جاۋغاينىڭ كەينىدە بولۇپ قېلىشى. مەسىلەن، بۇنىڭغا ئوخشاش ناھايىتى چىرايلىق بىر قىز، لېكىن ئاستىن جاۋغاينىڭ كەينىدە بولۇپ قېلىشى تۈپەيلىدىن چىشلىرىنى ئاستىن ئۈستۈن كالپۇكلىرىنى بىرلىككە ئەكېلەلمەيدىغان بۇنداق بىر قىز. بۇنى چوقۇم سىم تاقاپ داۋالاش لازىم. بۇ داۋالاشتىن بۇرۇنقى، داۋالاشنىڭ ئوتتۇرىسىدا ۋە كېيىنكى ئالغان نەتىجە. ئاستىن جاۋغاينىڭكى كەينىدە بولۇپ قېلىشى، بۇنىڭغا چوقۇم بۇنىڭغا ئوخشاش مۇشۇنداق جىھازلارنى پايدىلىنىپ، يەنى بۇلار ئۆسۈپ يېتىلىۋاتقان ۋاقتىدا بولغانلىقى ئۈچۈن بۇلارنى مۇشۇنداق داۋالاش مۇمكىن. بۇ يەردە كىرچەللى ۋە ئۇنىڭكى دوستلىرى بىلەن ئېلىپ بارغان بىر تەتقىقات، يەنى كلىنىكىلىق داۋالاش تەتقىقاتىدا 10 ياشىندا بىر قىز، كۆرگىنىڭلاردەك ئاستىن ئېڭىكى ناھايىتى ئالدىدا، بۇنى ناھايىتى ئاددىي، مۇشۇنداق ۋاقتىدا، بايقالغان ۋاقتىدا ئاددىي بىر ئۇسۇللار بىلەن ناھايىتى چىرايلىق ھالغا كەلگىلى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن غەيرىيلىكنى تۈزەشنىڭ مەقسىتى غەيرىي بولۇپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىش. ئەگەر غەيرىي بولۇپ قالغان بولسا، ئۇ مەسىلىنى ھەل قىلىپ غەيرىيلىكنى تۈزەش، فۇنكسىيونىسىنىڭ ئەڭ ياخشى بولۇشىنى قولغا كەلتۈرۈش، چىرايىنىڭ ئەڭ گۈزەل بولۇشى ۋە داۋالاش نەتىجىسىنىڭكى كالىجى بىر ئۆمۈر بۇزۇلماي تۇرۇشىنى قولغا كەلتۈرۈش. مۇقىم بولغان غەيرىيلىكنى تۈزەش دېگەندە، چىشقا چاپلاشتۇرىدىغان براكېت دېگەن، بۇ چىشنىڭ ئۈستىگە بۇنداق نەرسىلەرنى چاپلاپ، سىم تاقاپ تۈزىتىشكە توغرا كېلىدۇ. بۇنىڭ ئۈستىگە ھەر خىل ئىشلەتكەن ئەسۋابلار ۋە باشقا نەرسىلەر. ھەم بۇ بىزنىڭ ھەممىمىزنىڭ بەلكىم بىلىدىغان ئارتىسلار ھەممىسى ئورتودونتىك تەداۋى كۆرگەن، سىم تاقاپ چىشلىرىنى تاۋالاتقان كېسەللەر. يەنى بۇلارنىڭكى قانداق ئۆزگىرىش كەلتۈرگەنلىكىنى كۆرەلەيمىز. بۇ چىشتىكى ھەر خىل تەرتىپسىزلەرگە مۇناسىۋەتلىك ئۆزىمىز كلىنىكتا داۋالىغان بىر نەچچە كېسەلنى ئۆرنەك بولۇپ، بۇنداق بىر قىز كەلگەن ۋاقتىدا بۇنىڭغا سىم تاقاپ داۋالاشتىن باشقا بىر ئۇسۇل يوق. سىم تاقاپ داۋالاش جەريانى ۋە داۋالاشتىن كېيىنكى ئېغىز ئىچى كۆرۈنۈشلىرى. مەسىلەن، بۇ داۋالاشتىن بۇرۇنقى ۋە داۋالاشتىن كېيىنكى. بۇ، ئەلۋەتتە، يۈزىمىزگىمۇ مۇشۇنداق يانسىيدۇ. چىشلىرىمىز مايماق بولغاندىن كېيىن كۈل دەپمۇ كۈلدۈرەلمەيمىز. يەنە بىر بىمار، داۋالاشتا بۇرۇنقى ۋە داۋالاشتىن كېيىنكى ۋە بۇنىڭ ئاممىۋى سورۇنلاردا ئۆزىگە بولغان ئىشەنچىسى ۋە باشقا ھەممە جەھەتتە نۇرغۇن تەسىر كۆرسىتىدىغان بىر كېسەللىك. ئۈچىنچى بىرسى، بەزى كېسەللەرنى تەل تاقاش بىلەن بىرگە ئوپېراتسىيە قىلىش ئارقىلىق تۈزىتىشكە توغرا كېلىدۇ. مەسىلەن، مۇنداق بىر كېسەل، ئاستىدىكى جاۋغاي بەك جىق ئالدىدا ۋە بۇ ئۆسۈپ يېتىلىش دەۋرىنى تاماملىغان بولغاچقا، بۇنداق كېسەللەرنى چوقۇم سىم تاقاپ چىشلىرىنى تۈزىتىش بىلەن بىرگە ئوپېراتسىيە قىلىش لازىم. مەسىلەن، بۇ داۋالاشتىن بۇرۇنقى ۋە داۋالاشتىن كېيىنكى نەتىجىسى. ۋە بەزى تۇغۇلۇشتىن بۇ دۇداك، داماك يېرىقلىرى دېگەن توشقان كالپۇك دېگەنگە ئوخشاش بۇنداق كېسەللىكلەر بار. بۇنداق كېسەللىكلەردە چىشتىمۇ ناھايىتى چوڭ بۇزۇلۇشلار مەيدانغا كېلىدۇ. بۇنداق بىر كېسىلىمىزنىڭكى داۋالاشتىن بۇرۇنقى ۋە داۋالاشتىن